اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙيون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جنهين ڏاند نه ٻج، تنهين پڻ تنهنجو آسرو، پوء اڀارين سج، اول ڏينهن انهن کي. هلو هلو ڪوريين، نازڪ جني جو نينهن. هلو هلو ڪوريين، نازڪ جني جو نينهن، ڳنڍين سارو ڏينهن، ڇنڻ مور نه سکيا. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، پلاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي، منهنجون اديون، ڀينرون، ڀائر، ننڍڙا ٻالڪڙا، چاچا، ماما، نانا، ڏاڏا ۽ جيڪي به اسان کي ڏسندا هجو، اوهان سڀنين کي مهراڻ ٽي وي سان گڏ رام راڌا پروگرام جي طرفان هڪ دفعو ٻيهر ڀليڪار هجي. سو هي اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، پر ان سان گڏوگڏ موسم جيڪا مند هجي، انهي ته اوهان کي خبر هجي ته گرمي به هجي، ٿڌ به هجي، پوء ان موسم ۾ جيڪو هجي، زڪام به ٿئي، بخار به ٿئي، پوء هي ڏينهن جيڪي هجن، هي ڊاڪٽرن وٽ به وڏي رس لڳي پئي هجي، سو پنهنجو خيال به رکندا هجو، جيڪو ڪڻ تو ڪڻ ڏسندا مينهن ۾ هجو ڪي رات جو جيڪو هجي، هاڻ ٿوري ٿوري ٺار پوندي هجي، ڏينهن جو وري جيڪو هجي اهڙي ته گرمي هجي جو ڪانگ جي اک نڪرندي هجي سو ان جي ڪري جيڪو هجي پنهنجي پنهنجو بچاء پنهنجي ٻچڙن جو بچاء خاص طور تي جيڪي اوهان جا وڏڙا هجن بزرگ هجن نانو هجي ڏاڏو هجي ڏاڏي هجي يا اوهان جي امڙ هجي يا ابو هجي جيڪي وڏي عمر جا هجن انهن جو به خاص طرح سان خيال رکندا ڇا هجو. ڪندا انهن کي سوڙ وجهندا هجن. اڙي نڀاڳا انهن جي کاڌي جو، پيتي جو، پوء انهن پوء جي ائين چوندي ننڊ هجي جو، ته. انهن جي هر شيء جو، انهن جي صحت جو خيال رکڻ سڀني جو فرض هجي. مون گرميء جي ڳالهه پئي ڪئي ته تون چوندي هجين خيال او رکندا هجو. گرمي سردي لڳي پئي هجي، رات جو ڏسين ته ٺار پوندو هجي. ڏينهن جو اچان هاڻي ٿي رلي اک. وجهڻ جهڙو ماڻهو هجي. ڏينهن جو اچين ته اک ڏينهن جو نڪرندي وري هجي. گرمي هجي. پوء ڪهڙو ڏينهن خيال؟ گرمي رات سردي پوء اهو ٿڌو پاڻي به پيئن پوء اهو جيڪو هجي نه مڪس ٿي وڃي پوء گرم ۽ سرد ٿئي پوء زڪام ٿيندو هجي کنگهه ٿيندي هجي مٿي ۾ سور ٿيندو هجي ۽ پوء وري جيڪو هجي کيسي مان ڏوڪڙ نڪرندا هجن جيڪي ڊاڪٽر ڏي ويندا هجن. ابا انهيء ڪري چوندا آهيون ته پاڻي وڌ کان وڌ استعمال ڪندا هجو هن گرميء ۾ به هجي ڪهڙو به هجي پاڻي صاف سٿرو هجي اوهان وٽ پاڻي صاف نه هجي ته ان کي اٻاري پيئندا ۽ هجو هينئر پاڻي وري کي جيڪو گرم هجي ڪري. پاڻي به معنيٰ ميرو ايندو هجي گرو پاڻي ايندو هجي ڇو ته لڙ پاڻي آيو هجي ان جي ڪري سو ان کي جيڪو هجي اوٻاري ڪري ان کان پوء پيئندا هجو ته اوهان جي صحت جيڪا هجي اها برقرار رهندي هجي. توکي ڪهڙي خبر ته سنڌ جا ماڻهو اسين ڪيئن جياسين اهو ڇڏ کڻي هاڻي تون ويهه جھڙي گهر ۾ ڊاٽ ڪرياڻي اچي وئي هجي ته ڊاٽ پاڻي ڪرياڻي جي ڪهڙي ڳالهه هجي پر ماڻهو کي جيڪا خبر پوندي هجي هينئر معنيٰ جيڪو هجي نه هينئر معنيٰ چريو بيوقوف ڪوئي نه هجي. هينئر هر ڪنهن جي هٿ ۾ ائين سمجهندو هجي. نه هجي سادا هجن ڇا سادو هاڻ ملڪ ۾ ماڻهو سادو نه رهيو هجي. تون نه هجين ته بس ٻيا نه هجن ته. هاڻي تون وڃي ڏسندو هجي جيڪي اسان جون ۽ سٺي ڳالهه هجي اها اهي اسان جون جيڪي ٻهراڙيون ڇتيون ٻهراڙيون هجن نه انهي ۾ به جيڪو هجي هينئر شعور هجي ڪو نه ڪو هڪڙو اهڙو هجي جيڪو معنيٰ شعور وارو هجي پوء ان کي ڏسي ڪري وري جيڪي ٻيا هجن اهي به سکيا وٺي ويندا هجن. هينئر وڏو ترقي ۾ ملڪ لڳو پيو هجي. ها ها ٻهراڙي ۾ تون وئي هجين هينئر سڀ اسڪول ويا هجن ڪو به ٻالڪ اسڪول کان ٻاهر نه هجي جيڪي اسڪول هجن اهي ڀلا ٿي ويا هجن انهن کي ڀتيون اچي ويون هجن انهن کي ڳوٺن ۾ جيڪو آ سو ماڻهن ۾ وڏو سو اسڪولن جو ته حال اڃا به نه هجي. تون به ويهه صبح سان ابتا ٽوپ. ڪهڙو مون وري ابتو سبتو ڏنو هجي هتي ٽوپو. صبح سان ويهي ابتا ٽوپا ڏيندي هجين. نه نه ڪهڙو ڏنو هجي مون ابتو ٽوپو. ڪهڙي ابتو ٽوپو ته تنهنجي وات کي ڏيندي هجان. چوندي هجي هاڻي سڀ ڪو اڃا ڪٿي اڃا کپي. خبر پئي هجي ته اسڪول ۾ پکو نه هجي شاگرد بيهوش. پوء. ها بجيٽ الائي ته ڪيتري ملي هجي سڄي پيٽ ۾ هڙپ. بجيٽ بعد جي ڳالهه هجي پهريان هجي ته ڳوٺ جو اسڪول ڪنهن جي نالي تي هجي، راهمڻ اهو جي. ڀانڊو هجي، ڇا هجي، گاهه پيو هجي ته مال ٻڌو پيو هجي، شاگرد نه ويندا هجن، ڏيڪرا نه ويندا هجن، ڳوٺ جا ماڻهو ان جو خيال نه ڪن. اڳي راهمڻ پڙهائي اهڙي هجي ڪه ٻالڪڙو اسڪول نه وڃي نه، ماستر جيڪو هجي ڏيڪري کي موڪليندو هجي نه ٽنگو ٽالي ڪري ان کي کڻي ايندا هجو. پوء هاڻي. هينئر وري ڪو وڃي ڪو نه وڃي، استاد به چوندو هجي ڀلي نه آيا هجن اهي، مان به ٿوري ننڊ ڪندو هجان. سو استاد اسان جا جيڪي هجن انهن کي به اسان اها هٿ ٻڌي بنتي ڪرون ته پنهنجي جيڪو هجي ٻچڙن جي تعليم جو خيال رکندا هجو. استاد ڇا ڪندا ڳوٺ جا ماڻهو پاڻ خيال ڪندا هجن پنهنجن اسڪولن جي مالڪي ماڻهن کي ته اڃا تائين شعور نه هجي. ها وري ڦري ساڳي ڳالهه. پر هڪ وٽا پيا هجن. پوء پهريان ڪهڙي ڳالهه ڪئي وري ڦري. اڙي ڪي ڪي علائقا اهڙا هجن جتي شعور اچي ويو. پوء اصل ڳالهه هجي جيڪا مون پاڻي جي ڪئي تو ڳالهه جي ڪئي، اسان جا ماڻهو اڄ به درياهه مان چونري ڀري، دلو ڀري وڃي پاڻي پيئندا هجن. ها اها ڳالهه هجي. اڄ به کارو پاڻي پيئندا هجن. ها اها ڳالهه اڄ هجي. به واٽر مان ائين جيئن مال پاڻي پيئي ائين پاڻي پيئندا پر هجن. اڃا نه سڌريا هجون. سڌرڻ جي ڪهڙي ڳالهه هجي. پوء باقي ڇا هجي. حالتون اهڙيون هجن ماڻهن جون سڌرڻ ڇا. اڙي ماڻهو حالت ڳوٺ به جا ماڻهو چڱا. پاڻ سڌي ڪندو هجي نه. اها ڪيئن سڌي ٿيندي هجي؟ ڳوٺ ۾ چڱا گهڻا هجن هڪڙي ۾. هڪڙي ۾ ڪهڙا چڱا هجن؟ ويڙهي هينئر ۾ سڀ گهڻا. ڪو پنهنجي گهر جو چڱو هجي. پوء ويڙهي ۾ جڏهن سئو چڱا. ڪٿي ڪٿي ٻڌي هجي ته اتي معنيٰ ڪجهه نه ٿيندو هجي. ٻڌيء جي ڳالهه نه هجي. ڇا نڀاڳا باقي واڇون کڻي ٽيڙيندو هجي. صبح صبح سان ڳالهه اهڙي ڪري تون مان چوان ته هڪڙي ويڙهي ۾ پنج ڄڻا سئو رکڻ وارا هجن ۽ اهي پنج به جيڪي هجن ڳوٺ ۾ صاف پاڻي مهيا نه ڪندا هجن ته پوء؟ پوء اهو سئور ڪهڙي ڪم جو هجي؟ ڀلا جي اهي ڳوٺ جي اسڪول کي به نه سنڀالي سگهندا هجن پوء؟ پوء اهو سئور ڪهڙي ڪم جو هجي؟ پوء وات ۾ نارنگي وجهندو هجين ته به تون به ڳالهه کي سمجهندي ته هجين نه. ڇا ڳالهائيندو هجين؟ ڇا ڳالهائيندو هجين پوء ڇا صبح سان ڪو. نارنگيء جي هينئر ڪا مند هجي. پوء نه هجي انهيء ڪري ته چيو هجي. اي وات پٽ مون سان اهڙيون ڳالهيون نه ڪندو هجين. ها پوء ڇا. ها بغير موسم جا فروٽ جيڪي هجن اهي وات ۾ وجهي کارائيندو هجي مڙس. پوء ايندڙ وقت جي لاء توکي سجاڳ ڪندو هجان ته توکي. سجاڳ ڪيئن ٿيندي هجان راڌل هر وقت سجاڳ هجئي. رڳو اڃا پاڻ ٻين کي به سجاڳ ڪيو ويٺي هجئي. رڳو تارا پٽيل هجن ۽ وات پٽيل هجئي باقي تو آ ري نه به پوء ڳالهه. توکي ڇا ڪندي هجان. مون کي ڇا ڪندي هجان توکي مون کي ڇا ڪهڙو ڪندي تون هجان. مون کي ڪهڙو تون آڍيندي هجي جو هاڻي هاڻي توکي ڪهڙو آڍبو هجي هاڻي آڍڻ کان تون چڙهيل هجين. ابا ڳالهه هن منهنجو ڊول ئي ڦيرائي الائي ڪيڏانهن ها ڪري ڇڏيو تنهنجو هجي. مون بوٽ ئي ڦيرائي ڇڏيو هجي. واهه ڪيڏانهن جو مان اڳي ته تنهنجو بوٽ ٿولهو هجي هاڻي راڌل ڦيرايو هجي. مان ڪڏهن جي ڳالهه ڪران ته ابا درياء وهي آيو هجي ماروئڙا جهانگيئڙا پنهنجي اڙي فصل جو اهي ته پاڻيء خوش جو ٿيا هجن سي پوء ٿيا ان جي هجن. ڪري چيو هجي ته پاڻي ڪهڙو به هجي ان کي اٻارو ڀلي لڙ وارو هجي ها. ڪهڙو به هجي ان کي پوء باقي اٻارو مون ته ڇا چيو جراثيم هجي؟ تون چئين ته مون به سو. اها ئي ڳالهه ڪئي جتن کي اٻاريندا هجو ته انهي مٽي اهو جيڪو هجي اها هيٺ ٿيندي هجي وري ڇاڻيندا هجو پوء وري اهو پيئندا هجو ۽ ڦٽڪي هڻندا هجو ان سان مان پاڻي ٺري ۽ صاف ٿيندو هجي. ڦٽڪڙي ائين نه هجي وري لوڻ وجهي ڇڏيندي هجينس. اڙي ڦٽڪڙي مون کي ڏٺل هجي. راڌل بس هيئن دل ڀري هيئن جو ڦٽڪي ڦيرائيندي هجيس اهڙو پاڻي جهڙو شيشو. ۽ پنهنجا جيڪي اصلي اهو دلا اها هجن جيڪا مٽ. بوتل ملندي هجي نه بوتل انهي کان به وڌيڪ هجيو اهو پاڻي. دلا ۽ مٽ جيڪي هجن نه دلا ۽ مٽ انهن ۾ پاڻي رکي پيئندا هجو ۽ اهي دنيا دلا ڀر. مٽ انهن جو ٻوٿ ڍڪي ڇڏيندا هجو ڇو ته هينئر جيڪو هجي نه جيت جهڙو به گهڻو هجي اهي ڪرڙيون پوء ماڪوڙا پوء هڪ جيڪو هجي اهو جو ڪيليون پوء اهي ڪئين جيڪي هجن معنيٰ جانور به جيڪي هجن گرميء ۾ زمين صفا باهه هجي سو نڪري پوندا هجن سو پنهنجي حفاظت پاڻ ڪندا هجو. ها تو هي ڪرڙين جي سردار اسان وٽ بيٺي هجي. ۽ هي واڳونء جو جيڪو اسان وٽ ست هجي اهو به بيٺو ها پوء هجي. هي جيڪو ڪرڙين جي هجي هي وري توهان کي ڏس ڏيندي هجيو جيڪا هجي ته بچاء ڪندا هجوس سو انهي بچاء ڪرڻ جي لاء به توهان پنهنجو بچاء انهي ڪري ڪندا هجو ته تعليم ڙي پرائيندا هجو هنر سکندا هجو سجاڳ ٿيندا هجو نسو ڏاها پتو ٿيندا هجو. پهرين فرصت ۾ جيڪو هجي نه نشي کي صفا جيڪو هجي ڇڏي ڏيندا هجو. نشي کي اوهان ڇڏيو هجي جڏهن نه. پوء اهو تڏهن ختم ٿيندو هجي جڏهن تعليم ايندي جو تون به اهو ٿلهو اهو مٿو نه هڻندي هجي. اهي تعليم وارا به جيڪو هجي ٻوٿ هيئن. پوء تعليم اها نه پرائي هجي پيو هجي. او تعليم اها نه پرائي هجي ان جي ويا هجن اسڪول ۾ اتي وري جو اها ملي رسيس صحبت ته وري اهو صحبت جو اثر وڏو ڪم هجي. ها اها صحبت چوندا هجن انهي جو ها ته پوء اها اها وري ماڻهو جي پنهنجي هٿ ۾ هجي نه. اهڙي صحبت ۾ ماڻهو ويندو ڇو هجي؟ تربيت جي کوٽ تربيت جي کوٽ جڏهن تربيت جي کوٽ. جيئن توکي رڳو رٻندو هجين. پوء اها ٻالڪن کي تربيت اوهڙي ڏيندا هجن. اهي هڪ ٻه ٽي ٻالڪڙا هتي ايندا هجي ته ڪاڪو رامڻ توهان کي تربيت ڏيندو هجي ۽ پنجاهه پنجاهه اوهان کي خرچي به ڏيندو هجي اڄ موڪل هجي آچر جو ڏينهن هجي اچي ويندا هجو اصل هيئن ڪاڪي رامڻ جا پاچا پٽي ويندا هجو. ها پاچا پا کيسا ته هونئن ئي پٽيندي هجي باقي پاچا بچيا هجن. کيسي ۾ لڀي ٽڪو ڪونه باقي ڇا پٽيندا هجن. ها کيسي کي تون کيسي کي ڇڏي ته ٻيا نه هو پاچا پٽي نه هي کيسا پٽي. راڌل هينئر تائين کڻندو هجين هي هي توکي قسم هجي هينئر اسان تائين پاڻ اهو نه قسم ڏون نه وٺون. نه هينئر تائين هينئر تائين تنهنجي کيسي ۾ هٿ وڌو هجي. نه ڳالهه سڌي هجي نه قسم ڏون نه وٺون بس ايمان جي ڳالهه ڪرون ايمان وڏو توکي ايمان هجي. ها ايمان سلامت. وڏو ايمان هجي. پوء باقي نڀاڳو هينئر تائين جيڪو هجي 50 جو نوٽ ڪڍي ڪري پنهنجي جنانيء کي نه ڏيندو هجي ته ڪو بوتل پيئندي هجي ڪو شربت پيئندي هجي ڪو اهو گول ڳنڍو جيڪو هجي اهو وٺي کائيندي هجي. زڪام ٿيندو پاڻيء جا 12 گلاس پيئندي هجي چاڪ چڱي ڀلي صفا لڳي پئي هجي. ٿلهو پاڻي ائين به نه چوندو هجي ڀلا اهو سير کن ليما وٺي ويندو هجان ڀلا لوڻ جو ذرو وجهي ان ۾ ليمي جو شربت پيئندا هجون. پريشر مٿي ٿيندو هجي پوء وڃي ڀت ۾ لڳندي هجي. ڪونه ٿيندو هجي مٿي بلڊ پريشر مٿي ٿيندو هجي. مڙئي کيسي مان نوٽ ڪڍڻ جي بجاء پوء مون کي ڊپ ڏيندو هجي. اها ڳالهه صحيح ڪئي هجي ته ليمو پاڻي اهو اهو صحيح چوندي هجي. ها هاڻي اهو صحيح چوندي هجي. ها ڪيڏي مهل جيڪو جو لوڻ وجهو ڪيڏي مهل کنڊ جي ذري وجهو پوء اهو مٺو ڪرو ڪيڏي مهل ڪيئن. سڀاڻي اها مستي وٺندا هجون اها ملائي وري ٿورو ليمو پوء هينئر ڇو نه هينئر ڇو نه هينئر تنهنجي پيرن ۾ سور هجي. هاڻ دڪان تي وڃان موٽي اچان هت ڳالهايون وري هنن کان هل سڀاڻي کي به ڏسندا هجون سڀاڻي هتي ايندي نه هجون ته باقي اها ڪهڙي ڪم جي گهر ۾ ته پنهنجي ۾ هجون جڏهن سو ڀلا دنيا کي ڪونه وٺي ايندو هجي مون کي خبر هجي. دنيا کي ڏيکاري ته راملا مون کي پياريو هجي. راملا دنيا کي ڏيکاريندو هجي ته مان پنهنجي راڌل کي ايڏو ڀائيندو هجان. او انڌي دنيا چنڊ تي پهتي هجي تون اڃا هتي بيٺي هجي بس ان ڳالهه تي. پهرين تون ته چنڊ تي چڙهندو هجي. رامل جي بس قميص ۾ هٿ پيو هجي ته بس نه مون کي اهڙو لاچار نه هجي ڪو ننڍي نڪري نه هجان ڪي هاڻي ميلو گهمڻ وئي هجان رامڻ جي هيء کيسي ۾ ۽ هي چولي ۾ چنبڙي پئي هجان ڪي گم نه ٿي ويندي هجي جهڙو ڪاڪو هجي منهنجو تون. وري به کيسي جي ڳالهه ڪندي هجي 48 ڪلاڪ انهيء کيسي کي نظر ۾. پوء کيسي مان هينئر تائين نڪتو ڇا هجي؟ او هڪڙي مٿي جي جونء به هن جي کيسي ۾ نه سرندي هجي. او ڪاڪو هيڏي نه ايندا هجو، هي روپيو به ڪونه ڏيندو هجي، رڳو ريوڙيون نه ڪلن جا ڍڳ پيا هجنس. ابا سڄو ان ڳالهه کي وٺندا هجو ته پنهنجي وڻج واپار کي ڏوڪڙ جي لاء به بابا جيڪو هجي نه ته چوندا آهن سٺي تعليم ضروري هجي ته سٺا ڏوڪڙ ڪمائيندا هجو، سٺو فصل ڪندا هجو، سٺا ڏوڪڙ ڪمائيندا هجو. اوهان سٺي محنت ڪندا هجو، سٺا ڏوڪڙ ڪمائيندا هجو. ۽ هينئر هونء به ماڻهو کي گهڻي ڏوڪڙ جي ضرورت هجي. جيترو ڏوڪڙ هجي اوترو گهٽ هجي، ڇو ته مهانگائي جيڪا هجي نه، ماڻهو جي چوٽ کان چڙهيل هجي. سو انهيء جي ڪري هاڻي وري اوهان کي وٺي هلندا هجون پروگرام جي شروعات ڏانهن. سو چوندا هجو ابا دنيا ۾ توهان ڪجهه به هجو ڪري واپس ايندا هجو، پر پنهنجي روح کي راضي ڪندا هجو ۽ پنهنجي جي لاء جيڪو ڀٽائيء جي دعا هجي ان کي هيئن سان هنڊائيندا هجو ته اوهان کي دنيا جا رستا نظر ايندا ۽ هجن. اوهان کي ڏک جي درد جي ۽ ڪيئن ڏک درد جيڪي هجن اهي سهبا هجن، ڪيئن اڳتي وڌبو هجي، پنهنجي منزل ڪيئن ماڻبي هجي، سو اها اتئون خبر پوندي هجي. ڏسندا هجو ته هي فقير سائين ويٺو هجي وڻ جي هيٺان ۽ انهن کي غربت جا حالتن جي انهن کي خبر هجي ته هينئر اسان وٽ حالتون ڇا هجن، هينئر اسان وٽ ڪهڙا ڏک ڏوجهرا هجن، ڀٽائي جي دعا ڪيئن گهرندا هجون، ڀٽائي جي بيتن سان دعا ڪيئن گهرندو هجي، سو هن اوهان فقير سائين کي ڏسندا به هجو، ٻڌندا به هجو، ان ان کان کان پوء پوء واپس واپس ايندا ايندا هجون هجون، ته. اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. جيڪي منجهه جهان، جيڪي منجهه جهان سو تاريء تڳي تنهنجي. واهه واهه. جيڪي منجهه جهان سو تاريء تڳي تنهنجي، لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪانه. واهه واهه. عدل نه ڇٽان آئون ڪر ڪو ڦيرو فضل جو. واهه واهه هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ مهراڻ ٽي وي سان گڏ اوهان جي خدمت ۾ رام ۽ راڌا ٻيهر حاضر ٿي ويا هجن. سو فقير سائين به وري وري اها تنوار ڪئي هجي ته ڦيرو ڪر فضل جو، جيڪي منجهه جهان سو تاريء تڳي تنهنجي، سو سنڌ جا ماڻهو جيڪي هجن اهي به توڪل تي هجن، جيڪي منجهه جهان سو تاريء تڳي تنهنجي، لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪانه. معنيٰ جي مينهن گهرڻو هجي ته به مالڪ کي سڏ ڪرڻو هجي، سارنگ سار لهيج، هئي هئي. ڇو ته مالڪ سائينء وٽ ته ڪا کوٽ نه هجي. هن مالڪ وٽ ته ڪئين خزانا ڀريل هجن. هو جڏهن ڏيڻ تي ايندو هجي ته دير ئي نه ٿيندي هجي ته ڏسندا هجو ته ڇا ملي ويندو هجي. هائو با جي تنڪل جا چندا هجن 13 هجن پر جي اوهان جي هڙ ۾ ڪجهه نه هجي ته اهو با مالڪ هجي غيبي مدد ڪري ڇڏي اهڙي جو اوهان مان سوچيو ئي ڪڏهن نه هجي. جي اوهان بيمار هجو ته چاڪ ڪري ڇڏي، جي اوهان اڃا بکيا هجو ته اوهان کي اهڙي پيٽ پاسي پيٽ ڏئي ڀري ڇڏي. ڇڏيندو هجي. هاء هاء. اٿندا جيڪڏهن اسان بک تي هجون ته سمهندا بک تي نه هجون. پر تي چوندا مالڪ هجن. سائين ڏئي ڇڏيندو هجي. هتي ماڻهو چوندا هجن ابا ڪنهن کي لولو کارائيندا هجن ته به وري وري ٻڌائيندا ۽ هجن. وري اهو جيڪو هجي ان چڱائي ڪا ڪن ته ان جا وڊيو ٺاهي وري پوء ملڪو ملڪ ڏين ته مون هيء چڱائي ڪئي هجي. پر اهو ته چڱائي اها هجي ڪه مالڪ چوندو هجي جيڪو اوهان چڱائي ڪرو ته هڪڙو هٿ ٻئي هٿ کي به نه ڏسندو هجي. اها هجي اوهان جي چڱائي جيڪا مالڪ وٽ اگهامندي هجي. اهو هجي جيڪو ڏئي نه پچاريندو هجي ابا ها اوهان ان باقي جيڪڏهن زماني جي هٿ ۾ ماڻهوء جي لاء لولو هجي ته پوء ته ائين چوندو هجي ڪه دنيا رڳو ائين ئي هجي. ها پوء ڏسو ڏيڻ ته. واري ذات مالڪ جي هجي، ڏک به اهو ڏيندو هجي، سک به اهو ڏيندو هجي، بيماري به اهو ڏيندو هجي، لاهيندو به مالڪ هجي ۽ هر گناهه، درد، هر شيون مالڪ جيڪو هجي بس ڪيندڙ هجي. پر تون به خلقيندڙ، اهو تون کارائيندڙ. به هاڻي واڪو نه ڪندي جي تون به مان جيڪو واڪو نه لولو ڪندي هجان پچائي. باقي ڇا ڪندي هجان، تون وات سبي ڇڏيندي هجان. تون به ائين ڪندي هجي ڪو اڃا لولو پچائيندي سو دفعا چوندي ته هاڻي ته ٺوسيو هجئي. هاڻي ته پيتو هجئي، هاڻي ته هي ڪري ڏنو هجئي، باقي هاڻي ميان مٺو آنگي ٽرو ٽرو نه ٽرو ٽرو توکي ٽرو ٽرو. توکي لولو نه ڏنو هجي. ڏئي وري هه؟ ها هيڏو لولو کاڌئي، کائي کائي اها خبر نه هجي ان لولي ۾ ان مالڪ جي ڪهڙي مڻيا رکيل اها ته هجي. مڻيا رکيل پوء هجي. هيڏي نه لڳي ساڙ پر کڻندي مالڪ به ٿئي. ائين ڪونه چيو هجي ته هر وقت جيڪو هجي رڳو لولو کائيندو وتندو هجي ٻئي کي وارو ئي نه ڏيندو هجي. ها ٻئي کي ها نه وارو ڪيئن. مڻيا رڳو تنهنجي لاء هجي ڏينهن ۾ ماڻهو کائن چريا ماڻهوء کي جيڪا هجي نه هڪڙو ويلو به مشڪلن سان نصيب ٿيندو هجي. نصيب نصيب پنهنجو مان ڪنهن جو ٻئي جو ٿوري کڻي آيو هجان پاڙي واري جو پر ڀلا. چوڻ جو مقصد اهو هجي ڪي معنيٰ اسان وري به شڪر ڪرون. دال هجي، بصر هجي، چٽڻي هجي، ڪجهه به هجي پر ٽي ويلا مالڪ اسان کي کارائيندو هجي. هي ڇانء ۾ ويٺا هجون، مٿو اسان جو ڍڪل هجي، اسين وڏا امير هجون. اهي به ماڻهو هجن، ڏسندا هجو جيڪي پلن جي هيٺان ننڍڙا معصومڙا هجن، اديون هجن، ڀينرون هجن، پاڻي نه هجي، ڇت نه هجي، رهڻ جي لاء هنڌ نه هجي، بسترو نه هجي، انگ ڍڪڻ لاء ڪپڙو نه هجي ۽ پير ڍڪڻ لاء جتي نه هجي، اهي به ته ڪيئن ٻيٺا هجن، اسان ته وري به شڪر ڪرون. پوء هيئن ڇت ته. هجي، مٿو ڍڪو ويٺا هجون. پوء تون ائين چوندين جي راملا جي ڪرين حڪم ڪر وري ڇا کائيندو هجين لولو ٻيو هڻي ڏيندي هجانء ائين چوندي هاڻي هجين. گهڻا کاڌا هجنئي صبح صبح. هيئن هيئن رڳو اکين کي ائين ٽمڪائيندي صبح نه هجين. صبح گهڻا کاڌا هجنئي. صبح سان ڪهڙو اڌ لولو کاڌو هجي سو به راتو ڪو بچيل هجي چانهه به ٿڌي ٿي رات هجي. واري جيڪا ماني هجي نه. انهيء جي ڪٽي ڀوري ڏيندي هجين. انهيء ۾ اڃا به طاقت هجي. اهي رات جا لولا کائي کائي تڏهن ته اهڙو ٿيو هجين. طاقت واري هجئي رات جي ماني. پيٽ لاء به ڀلي هجئي، معدي لاء به ڀلي هجئي، رت وڌائيندي هجئي اها هو ماني. محبت لڏي وئي ملڪ مان، هو محبت لڏي وئي ملڪ مان. محبت هجي. ها. ماڻهن جا قلب ڦري ويا هجن. پوء ان کي اسين ڇا ڪرون؟ محبت هجي ئي. ها. ماڻهن ۾ نه هجي اها. باقي زمانو به ساڳو هجي. سج به ساڳي طرفان اڀري، لهي به ساڳي طرفان، پاڻي به اهو ساڳو وهي، فصل به ساڳو هجي، اناج به ٿيندو هجي، مينهن کير به ڏيندي هجي، ملڪ سڄو ساڳو هجي، ماڻهن جا پنهنجا قلب ڦري ويا هجن، ايمان نه هجي. اسان جي ماڻهن اڳي سياڻن تي اعتبار ڪيو هجي، ابا اهو زمين کي اهو جيڪو پنهنجو ڪلر هجي اهو نه ڏيندا هجو، شهر مان وٺيندا هجو، هاڻي ڪلر وٺڻ جهڙا نه هجن. هاڻي وري جيڪو هجي جيڪا پنهنجو ڪلر وري هلي ئي ڪونه اتي. ها ڏي ته مال کپائي چون پيا هاڻي اهو ڀاڻ ڪهڙي ڪم جو کپائي وٺ هاڻي خالي ڏي ته. اديون ڀينرون به چونديون هجن منهن ڏاڙهيء پٽيا اهو ڪڍندو هجي ڪن ٿيا هجن ڦوسا لٿا پيا هجن هاڻي جيڪو هجي خبر پوندي هجي جڏهن ٻاهريان اسان اهو زمين جي لاء ڀاڻ وٺون ته خبر پوي. پورت نه پوندي هجي. پئسو ئي نه هجي ڪٿان ٿيندو هجي. هاڻي وري ڏوڪڙن تي وٺندا هجن ڏوڪڙن تي. ۽ اهو مال وارو جيڪو ڀاڻ هجي انهي ۾ وڏي طاقت هجي مڇي جا جيڪي تلها وجهن انهي ۾ به اهو وجهن. ڄم. او انهي ۾ به نه ڪنڀارن وٽ ڪم اچي. ها هر شيء ۾. پوء ڪنڀارن وٽ آويء ۾ اچي پوء ان مٽيء ۽ ۾. جيڪي مٽيء جا ڪچا گهر ٺاهين انهن ۾ به اهو ڪم اچي. ملائي ڪري ان ۾ جيڪو هجي اهو ڇتون ڀتون ٺاهين. سرون جيڪي هجن اهي انهي تي پچائين چمنين ۾ هلائيندا هجن ٻئي تي. هاڻ هيڏي ته اسان وارو اصلي لئو ڪاٺي لئو لهڻو هاڻي بيد مسڪ هجن راڌلي آنگي ائين رڳو ائين. ۽ ٻيو ڇا سال به گهر نه هلي سال کان پوء هل. ها ته ان ذڪر چوندا هجن ابا پوکڻي اٿئي ته پوک نه ته ويندئي مند چڙهي. سو اسان جي ماڻهن به اهو ڪيو هجي ته ڏي ته ابا پنهنجا مال متاع کپائي پنهنجا ٻيلا پنهنجا ٻيلا به وڍي چٽ وڍي کپائيندا هجون. پنهنجي درياهن تي جيڪي اهي وڻ هجن ٽڻ هجن وڏا اهي جيڪي گرميء کي به روڪيندا هجن آبهوا ڀلي ڪندا هجن اهي به وڍي چٽي سڀ اهي ڪيا هجن چٽ چوندا هاڻ رڳو پوٺو. وري چوندا اها کيسي جي خرچي ڪئي هجي. هاڻي اها خرچي. هاڻي هاڻي ڇا ٿيندو هجي؟ پنهنجي ماس کي ڪپي چوندا هجو خرچي ڪندا هجو. ابا پنهنجو هاڻي پاڻ هڪڙي کي. وڻ ڦٽڻ ۾ به ٽيم لڳئي جو ننڍڙو ٻالڪڙو ڄمي وري اهو وڏو ٿئي معنيٰ ايترو ٽيم وڻ ۾ لڳئي هاڻي. ها ان سان گڏ پر رڳو ائين نه هجي درياء بادشاهه جو ڪهڙو حال ڪيو هجن. هي ڪل جيڪي هجن اهي گٽر کولي ڇڏي آيندا هجن ابا هاڻ درياء ۾ اها هنن کي خبر نه هجي ڪنيون ناليون گٽر پر هنن کي اها خبر ڪونه هجي ته ابا اسان جا ماروئڙا جهانگيئڙا اهو انهي مان دلڙو ڀري مٽ ڀري ابا انهي مان گهر ۾ پيئندا هجن ڪپڙو ڌوئندا هجن منهن ڌوئندا هجن گرڙي ڪندا هجن، اوهان ڏي ته انهن ۾ گٽر هڻ ته گٽر رڳو ماروئڙا، رڳو ماروئڙا، شهر وارا به جيڪي هجن اهو ئي پاڻي پيئن. پوء انهن کي چوندا هجن جيڪا پر وري اهي ته جيڪو هجي امير ماڻهو هجن هيڏو هيڏو اهي بوتلون ڪولرن واريون وٺي اچي پيئن. ويچارا اسان جا غريب جيڪي هجن اٻوجهه ماڻهو اهي ته اهو ئي پاڻي پيئندا هجن انهن جا ٻچڙا به اهو ئي پيئندا هجن نه. پوء هاڻي اهڙو ته ظلم نه ٿيندو هجي درياهن جي پنهنجن جي حفاظت ڪرو اهي اسان جي پنهنجي ملڪيت هجي. پوء سمنڊ هجي ته به صاف رکڻو هجي، درياهه هجي ته صاف جي پنهنجو علائقو هجي صاف پنهنجو گهر هجي ته صاف جي گهٽيون هجن ته صاف رڳو ابا ائين به نه هجي دنيا ۾ چوندا هجن واهه جو ڳوٺ هجي ڳوٺ واهه جو ڪيئن هجي ڇپر، لانڍيون، وڻ، ٽڻ، مال، متاع، اسڪول، ٻالڪ، رانديون، کلڻ، رانديون، ڪچهريون، چوندا آهن پوء واهه جو ڳوٺ هجي، شهر، هل با لائٽون، گاڏيون، ڇا دونهون نه هجي، ڇا ته ماحول هجي، واهه جو شهر هجي، نه ته چون با شهر وڃ دونهون ئي دونهون، رڳو ها ٻوساٽجي وڃي. جي وري هت ڪوئي اچي منهنجي گهر ۾ ادا راملو ته ڀلو وڃ ته راملي جي مائي مٿو چٽي وڃي. نه ڪهڙي جو مٿو چٽيو هجي. چوندا هجن ته نه ڪلهه اهو ڪاڪو جيڪو آيو هجي ان وري منهنجي گلا ڪئي هجي ڇا؟ چئيس تالو ئي نه لڳي تنهنجي جناني نه وات نه کي. اهو ڪاڪي ائين چيو هجي. چئي ته تالو ئي نه لڳيس. وري نه ايندو هجي. وري جو ايندو هجي اهو ڪاڪو اڪبر ته پوء ٻڌائيندي هجانس. پوء حالي ته وڻ ڇڙائي ويو هجي پوء هاڻي ها وڻ ڇڙائي ويو هجي ته گهر به مون کي ڏٺل هجي ئي. پوء وڃي وري ڪاڪيء کي ٻڌائيندي هجانس. هاڻي هو درياهه جي ڪنڌيء تي ٽيم تي وري ماني به نه ملندي هجيس. هو درياهه جي ڪنڌيء تي رهندو هجي هاڻ تون اتي ويندي هجيس. تون به نه. ڳولي وڃي لهندي هجانس. هو اصل. اصل ڳالهه اها ئي ته ڪندا هجن ته وا گهر ته ٺهيو پر جي در تي پڄندي هجي اهڙي ڪا ڇتي هجيس. ماڻهو کي اهڙو هئڻ کپندو هجي. هاء هاء اهڙو زبان هجڻ. جو ڀلي ماڻهو تکو هجي پر من جو صاف هجي. اٿو گهر وڃي. جنهن جو من صاف هجي نه، دل جو ماڻهو صاف هجي نه، انهي سڀ ڪجهه ڪمايو هجي. باقي هاڻي ته نه هجن منهن جا مٺڙا اندر جا ڪارا. اهو وري ڪيڏانهن منهن ڪيو هجي نڀاڳا چنڊا. توکي ڇا ٿيو هجي؟ هاڻ مون تي اها تقرير ڪري جن مان کٽائيندي هجين ته تون پوء هاڻ مون ته ايستائين مان ڀلا هن کي ٻڌائيندو هجان. ڪنهن کي؟ اڪبر کي ته ابا اهو خيال ڪندو هجي اجها يا. هل هاڻ وري درياهه جي ڪنڌيء تي وڃي هنياپو پڄائيندو ته هجي. ڀئي ڇتي جيئن ايندي هجي سڄو ويڙهو ٻڌندو هجي تنهنجا. فون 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 ڪندو هجي جو هجيس چٽ. نه نه فون جو هاڻي ايڏو پاڻ اهو رکو. ڪاڪو به لئه ۾ هجي هي چٽ ڪڍيو ويٺو هجي هي چٽ ڏيکاريندو هجي. ظاهري ڪي وات پٽ به هلائيندو هجان. اهو سڀ ڪجهه تون منهن تان ڪپڙو هٽائيندي هجين. هاڻي با وري اوهان کي وٺي هلندا هجون، چوندا هجون ته ڪچهري ته کوڙ هجي، ڪچهري ڳالهيون، حال احوال، پر جي اوهان کي ڪا ڳالهه ٻيلي اسان جي ڪا ڏکي لڳندي هجي ته معافي ٻيلي اسان اهو ڪو ان کي ڪونه چوندا هجون ته ڪو اوهان جي ڪو دل آزاري ڪرون يا ڪا اها ڳالهه، پر سچي ڳالهه هجي ته پنهنجي درياهه جو خيال، مارون جو خيال، پاڻي پيئڻ جو خيال، ٻيو ڪير پيئندو هجي، ان جي دوا جو خيال، ان جي ٻچڙن جي تعليم جو خيال، اهو ڪير ڪندو هجي. اهو پاڻ کي هڪ ٻئي جو خيال ڪرڻ کپندو هجي. سو هاڻي وري اوهان جو به خيال هجي ته اوهان کي ڪو ڀلڙي ڪو موسيقي ٻڌائيندا هجون سو ايترن ڏينهن ۾ اوهان کي به يڪو ڪو جلال جو ڪلام ئي نه ٻڌايو هجي. ها ها سو جلال جو ڪلام اوهان کي ٻڌائيندا هجون. ڏيندو ڏيهه ميار او يار ڏيندو ڏيهه ميار. سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو. پوء ڪهڙو هجي نڀاڳا انهي ۾ ته هجي نه اهو. اهو نه رمز ۾ هجي تون وري ڪيڏانهن وڃين. انهي ۾ ته هجي اهو. انهي ۾ ٻيو هجي جلال ٻيو ڪري ڳايو هجي. اڇا ٻيو وري اهو. پر نه انهي ۾ به هجي. ڌنون اهي هجن ساڳيون ابي ڏاڏي واريون ڌنون. هلائيندو هجي. سو ڀائيو جلال چانڊيي جو ڪلام ڏسندا هجو ان کان پوء واپس اچون ٿا. اڃا کوڙ ساريون ڳالهيون هجن. اوا هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان پر هي ڏينهن جيڪي هجن موسم مند حالتون ڪهڙيون به هجن پر مهراڻ ٽي وي جا رنگ ۽ رامو راڌا جا رنگ اوهان جي هجن سنگ اوهان ڏسندا به هجو ڇنڇر آچر ڀلا جي پروگرام اوهان کان ملي رهجي ويندو هجي، ڪو لائٽ جو مسئلو، ڪو ڪٿي ڪم ڪار ۾ مصروف هجو ته جي ٽي وي تي نه ڏسي سگهندا هجو ته وري يوٽيوب تي چينل هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ يوٽيوب تي چينل هجي ان کي اوهان سبسڪرائب ڪندا ان کي هجو. لائڪ به ڪندا هجو، ان کي شيئر به ڪندا هجو، ان کي بيل آئيڪن به ڪندا هجو، ان ۾ جيڪو به رنگ هجي اهو اوهان ڏسي سگهندا هجو صرف Mehran T V entertainment YouTube channel تي. پر ها ان سان گڏو گڏ وري فيس بڪ تي به رنگ هجن اهو Mehran T V entertainment Facebook تي پيج هجي اوهان ان کي فالو ڪندا هجو ته اتي به وڏا رنگ هجن ابا ڏسڻ لاء ملندا هجن پر وري هاڻي وري خوشي اها به هجي ته ڪلهه جيئن ڪاڪي ڳالهه به ڪئي هجي ته سنڌو تار وهندو هجي هاڻي سنڌو به لهي ڀرجي ويو هجي درياء بادشاهه ۾ پاڻي اچي ويو هجي موج لڳي پئي هجيس سو هاڻي ماروئڙن ۾ به سرهائي ٿيندي هجي ۽ اهو پاڻي وڃي سمنڊ ۾ ڇوڙ ڪندو هجي، سو ڪينگرو اهي اسان جا جيڪي تمر جا ٻيلا هجن، وڻ هجن، اهي تمر جا ٻيلا اهي به ڏاڍي سونهن ڪندا هجن ۽ جڏهن وڃي هي ڇوڙ ڪري سمنڊ ۾ ته پاڻي اتي به مٺو ٿي پوندو هجي ۽ پلو ته وري ڪر ڪر کڻي ايندو هجي، سو ڀا مڇي به ٿيندي چوندا هجن ڀا سنڌ جا ماڻهو هاڻي مڇي مانيارا ٿي ويا هجن، اهو ڇا جي ڪري ته سنڌوء جو وهي آيو هجي ته معنيٰ اسان ٿي ويا هجون مسي مانيء وارا. ها، معنيٰ جيڪي اسان تي اهي ڏک ڏينهن آيا هجن درياهه سڪل جي ڪري، اهي وري جيڪي هجن هينئر آيا هجن. درياهه وهي ايندو هجي ته اسان جا ماروئڙا جيڪي هجن اهي خوش ٿيندا هجن. درياهه ۾ گل وجهندا هجن. پوء ڇو مڇيون جيڪي هجن اهي ماريندا هجن، اتي لٽو ڪپڙو اسان جون اديون ڀينرون ڌوئينديون هجن، ننڍڙا ٻالڪڙا وهنجندا هجن، ڪندا هجن، معنيٰ اسان جو جيڪو درياهه بادشاهه جڏهن وهي اچي ته درياهه جي ڪنڌيء تي رهڻ وارا جيڪي ماروئڙا هجن اهي کلي پوندا هجن، مرڪي پوندا هجن. سو هاڻي وري ڪوشش ڪندو هجان ته هن آگسٽ ۾ اوهان کي درياهه جو سير وري ضرور ڪرائيندا هجون، توهان کي درياهه بادشاهه جا رنگ ڏيکاريندا هجون، ماروئڙا ڪيئن هجن، درياهه کي ڪيئن ڏسندا هجن، ڪيئن جيڪي هجن موج ۾ هجن، مهاڻا جيڪي هجن اهي ڪيئن هجن موج ۾ انهن رنگن ۾، ڇو ته اهي رنگ به با ضروري هجن. ها ها اهي انهن رنگن کان سوا ته پوء ائين سمجهه ته اسان آتا هجون. آتا هجون پوء اهڙو ڪهڙو. پوء ڪي اسان کي پوء خبر ئي نه پوندي هجي ڪي اسان جي سهڻي سنڌ ڌرتيء تي ڪهڙا ته رنگ هجن ۽ ڪيئن جيڪي هجن ماروئڙا پنهنجي زندگي جيئندا هجن ۽ درياهه بادشاهه جيڪو هجي اهو اسان کي ڇا ڏيندو هجي، انهي مان اسان کي ڇا ملندو هجي. درياهه بادشاهه مان اسان کي گهڻو ڪجهه ملندو هجي، پاڻي ايندو هجي ته هاري خوش، زميندار خوش، آبادگار خوش، فصل ٿيندا هجن، وڻج واپار ٿيندو هجي، ان ۽ کان پوء. گرمي، گرميء جو زور به ٽٽندو رڳو هجي. اهو به نه هجي، سرهايون ٿينديون هجن، چوندا هجن درياهه بادشاهه وهي ايندو هجي ته پوء به ڪو ڏينهن ٻڌندا هجون، ڪي خوشيون ڪندا هجون، ڪو فصل وڌيڪ ڪاهيندا هجون، ڪو لٽ پوندو هجي، درياهه چڙهي ايندو هجي، زمين ۾ لٽ پوندو هجي ته ڪڻڪ ڀلي ڇٽيندا هجون، بوسي پوکيندا هجون، چڻو مٽر ٿيندو هجي جو ته پوکون، خوشحالي. جو پوکون جيڪو هجي اهو ڦٽي پوندو هجي، معنيٰ ايترو ته مالڪ اسان تي به مهربان هجي. آها پوء دل جي لڳي ٿا دل کي خبر هاء دل دانهون ڪري. هيل دل دانهون ڪري مون کان ڇو تون رهين ٿو پري. نڀاڳو هجي ٻيو ڇا هجي ڪڏهن ته نڀاڳا اهو ائين ٿيندو هجي. مان هاڻي ڪهڙو پري هجان هي گراٺ تي بيٺو هجان ڌيء گراٺ تي هجي پر هي حڪم جو نه هجي. کيسي مان ڏوڪڙ نه ڪڍندو هجي. پنهنجي جنانيء جون خواهشون نه مڃيندو هجي. پوء ميلي تي ويو هجي ڪو ڇلو ڪا منڊي ڪو اهو جيڪو هجي تاويچڙو ڪا اها بنديا ڪا لالي ڪو مسي ڪو مساڳ اهو ڪجهه به نه وٺي آيو هجي ٺلهو منهن کڻي اچي ٻني آئون پهچي ويو هجان. او جنهن وٺڻ جي ڪوشش ڪئي ته مينهن پيو هجي هڻ ته هن جو سڄو جو سڄو ائين ڀريو پيو هجي بازار. وٺڻ وارو جيڪو هجي نه. ها. اهو ڪهڙي به حالت ۾ وٺي هو ويندو هن کي هجي. ڪليون چاڙهيو ويٺا هجن، هيء ڪار هجي اسان جي جو ويندا هجون، توکي ڪهڙي خبر هجي، جڏي هجي. هل هاڻي توکي ته ڪلي نه هجي نه چڙهيل. اسان جو ڏسون هو دڪاندار هتا هجن، ابا ڏيو هل، ابا بس مينهن اسان سان وڙهي، مون چيو توهان سان ميلي واري موٽ جيڪا هجي اها خراب ٿي هجي ويچارن سان. اها ته سڀني سان ٿيندي هجي، چوڻي هجي ڀا ميلي جي موٽ وڏي خراب هجي. سو اهي ڏي ته ترپالون هنن جون آليون، پوء اهڙي ماڻهو جي حالت ٿي پوء اها پوندي هجي. ڪليون، پوء اها ڪيچڙ، پوء اهو سامان، ڏي ته اهو رڳو ڪاٺ واري پيتيء ۾ هڻندا ويندا هجن. مون چيو ڪاڪا توهان به پهريان مهانگو ڪيو ويٺا هجو، هاڻي وري هاڻي. اها ڪٿي سڪائجي ته انهي کان پوء وري ٻئي ميلي تي. دادلي ميلي جي موٽ به خراب هجي. ها اها ته هجي. شابس هجي انهن مزدورن کي ۽ مالڪن کي به ته اهو ڪيئن هي ٽرڪون وري ڀريندا وري هي هجن. جيڪو پهرين اهي سڄو بازار سجائين. ان ترپالن آلين کان ائين سڪ سڪان ڪندا هجن، سڪ سڪان جھڙا ويچارا ساڻا ٿي پوندا ڇا هجن. ڪندا هجن. هل. اهو ڀلا هاڻي پنهنجو روز روزگار هجي، پنهنجي ڪرت هجي، اها ته ماڻهو کي ڪرڻ کپندي هجي نه، پيٽ گذر، ٻچن جو گذر سفر جي لاء ڪيتري ماڻهو کي تڪليف ڏسڻي پوندي سو هجي. جنگل ۾ منگل ڪري ڇڏيندا هجن، وري جي مينهن پوي ته ائين سڄو الائي ڪم رب کي. مالڪ کي مالڪ کي ڪير چوندو هجي. بس ابا مون ته ابا. چوندا نه هجن رب جي ڪئي هجي سو رب جي ڪئي تي شڪر هجي. سو انهن ويچارن دڪاندارن کان به وڏا پئسا وٺندا هجن، پڇاڙيء پوء ڪمائيندا نه هجن، صفا اصلي ڳالهه ڳچيء ۾. پوء وري جيڪي هجن ويچارا ڪي ته اهو سامان پنهنجا رکي اتي گروي. پوء اهو وڃن ويچارا ها ها ها. سو ائين به نه ٿيڻ کپندو هجي. ها ها سائين اهو وڏو ميلا خوشين لاء ته هجن پر ڀا چوندا هجن ته هڪڙا ميلا مچائڻ وارا جيڪي هجن اهي پاڻ ۽ ڏکيا گهڻا هجن. گهڻا ته ميلا اسان جي سنڌ جا ائين تباهه ٿيا هجن. ها پوء ٿي اهي جيڪي ٺيڪيدار هجن لک لک وٺن پلاٽن جا پوء اهي جيڪي اهي چڙيا گهر وارا اچن اهي جهولن وارا ننڍا وڏا جهولا پوء اهي سرڪس وارا هجن يا وري موت جا کوهه هجن جا اتي ڪئين جيڪي به لڳن انهن کان پوء اهو ڪنهن کان لک ڪنهن کان 50,000 ڪنهن کان 80,000 پوء جو نه ڪمائين ته ويچارا اهي پنهنجا ٺيلها ٺڪر رکي اتي گروي پوء اهي وڃن. وري چون ٿا ٻيو ميلو ڪمايون اتي توکي ڏيون. معنيٰ وري اتي جو ڪمائين وري پيا ته وري اهي قرض ۾ لاهين. معنيٰ انهن کي به ڪجهه نه مليو. اڃا پهريون ڏينهن ڇڏي ٻئي ڏينهن اچي بيهندا هجن ته بندي کڻي ته حساب بندي کڻي ته ڀائي اهو حساب رهيل هجي. حساب ڇڏائيندا هجن. ڀاء ميلو مچائڻ چوندا هجن ته زندگيء ۾ جيڪي خوشيون ڏيڻ وارا هجن نه انهن لاء ڀٽائي ڇا چئي ته ٻري جن ٻاري، هاء هاء، ٻري جن ٻاري، آء نه جيئندي ان ريء. سو زندگيء ۾ جيڪي خوشيون ڏيندا هجن نه، اهي پاڻ به ڏيئي جيان ٻرندا هجن. پوء اهي ڪڏهن ڀريء ۾ ته ڪڏهن ڀاڪر ۾، ڪڏهن توڪل ۾ ته ڪڏهن چوندا هجن ڍؤ ۾ هجن، پر اهي پنهنجي ڪرت کان ڪو نه مڙندا هجن. هاء، تتيء ٿڌيء ڪاهه، ڪانهي ويل ويهڻ جي. تتيء ٿڌيء ڪاهه، ڪانهي ويل ويهڻ جي، متان ٿئي اونداهه، پوء پير نه لهين پرينء جو. سو ڪو جهڙو به حال هجي، حالتون ڪهڙيون به هجن، پر پنهنجي جيڪو محنت هجي، جيڪو پنهنجو ڪم هجي، ان ڪم جي طرف جيڪو هجي اوهان روان ڌوان هجو، ڪڏهن نفعو ٿيندو هجي، ڪڏهن نقصان ٿيندو هجي، اهو ته زندگيء جو وهنوار هجي. گهر ۾ به جيڪو هجي ماڻهو ٻيٺو هجي ته ڏک، سک، درد، تڪليف، اها اسان جي زندگيء سان لاڳاپيل هجي، سو اها اسان کي ڪهڙي به حال ۾ جيڪو هجي اها قبول ڪرڻ کپندي هجي، باقي ته ان مالڪ کي ٻاجهه هجي. سو هاڻي وري اوهان کي وٺي هلان ٿا ميلي جي طرف. هاء هاء ڳالهه ميلن جي ٿي هجي ته طفيل سنجراڻي به واهه جو ڳائيندو هجي، ميلا نصيبن جا ابا ميلا. هئي ميلا نصيبن جا، هو اٿئي ميلا نصيبن جا. ڇو ته انهن ميلن ۾ ڪٿي ڪمائن ڪٿي خوشيون چوندا واهه جو ميلو ٿيو هجي هيل بابا رنگ لڳي آ. ها او سڪرنڊ وارا غور سان ٻڌ تون او هالاڻي وارا غور سان ٻڌ تون او رامڻ غور سان ٻڌ تون. سو اهو احوال ڏسندا هجون ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا اسان پاڻ ۾ کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه. اڱڻ اچجي انهن جي. سو هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رامو راڌا ۾ مهراڻ ٽي وي سان گڏ وري رامو ۽ راڌا اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجن. سو اسين به هاڻي سالن جا ٿيا هجون ۽ هي جيڪا هي ڪراڙي هجي يا جيڪا هجي نه هاڻي اهو سال ٿيا هجن مهراڻ ٽي وي کي نه هيڪر موچي ڪراڙي ۽ اسان جيڪي گڏ هجون. باقي تون جيڪو هجين اڃا ڏيڪرو هجين. اسان کي ته اڃا هاڻي ڪو ساولڙي آئي هجي هاڻي چوندا توکي هجون. جيڪو هجي نه هر سي هجي. ها. مون کان پڇندو هج نه باقي ڇا نه هجي. کيسي ۾ ڪجهه نه هجي انڌي. سرم جي ذري نه هجي. اهو پڇندو هج. مون ته پڇندي جي ڇا نه هجي منهنجي کيسي ۾. کيسي ۾ ته تنهنجي ۾ ٻار هوئي جيڪو هجي نه. بس هن مان ڪا تنهنجي وات کي چاٻي لڳندي هجي جو هڻندو هجانس جو توکي نه هڻندي هجان. هن هي مان ڪا. سڀئي چاٻيون جيڪي هجن هي وات ۾ وجهي پاڻي جو گلاس جي ڳڙڪائيندي هجئين. پر هن مان. اٺ ڏينهن ماني ته نه کائيندو هج. نڀاڳا رڳو لولو ڏيندي هجي لولو ڏيندي هجي لولو ڏيندي هجي سڄو ڏينهن لولي جو واڪو هلندو هجي. هن مان ڪا به چاٻي نه لڳندي هجي. توکي لڳي؟ نه نه توکي. جيڪا توکي لڳي ڪهڙي پاسي کان لڳي ته هڻي ڇڏان توکي اها چاٻي. ڪلهه چيو هجي ته سڄي عمر لاء اکيون بند ڪندي هجي اهي نه ڪيون هجني چوندو ڪا چاٻي به نه لڳئي معنيٰ هاڻ تون هجين مئڊم تار کان نڪتل. ها منهنجي ڳالهه ٻڌ جي مون سان گڙ گڙ نه ڪندو هجين. جي گڙ گڙ ڪندو هجي نه پوء راڌل وري جيڪا هجي نه پنهنجي ڀاء راڻي کي گهرائيندي هجي نه ڪم وڏو خراب ٿي ويندو هجي. هو هتي ايندو هجي ته پوء ته معنيٰ هن گهر ۾ سڄو جيڪو هجي ٻهاري ڏيڻ جي ضرورت ئي نه هجي. ڇو ڇو اي هو منهنجو ڀاء هجي. ايندو هجي. ڪٿي هوندو اهو گهر جو چڱو مڙس؟ معنيٰ جي مان گهر ۾ نه هجان ته پوء پڇندو هجي جي چڱو مڙس، جي وري راملو اڃا پنهنجو هي حسين مکڙو ڪڍندو هجي. اهو پنهنجو حسين حسين مکڙو ڪڍندو هجي. تون ڀلائي منهنجي ڀاء جي جيڪا آل هجي نه، ها. اها تون ڪندو هجين نه، مون کي ڏاڍي کل ايندي هجي. پوء وري چوندو هجي، ڀلي ڪرايو هجي، ڀلي ڪرايو، منهن چو پاچو نه پٽيندو هجين ڪتي وانگي. ڪير؟ ڪتي وانگي اچو پوندو هجي جيئن ڪتو اهو مون پوندو. نه ڏٺو هجي، منهنجو منهن هيڏانهن هجي ڇا؟ اچي هن پاچي ۾ پوندو، منهن چو نه ڪندو هجي، ڪتي وانگي پاچو پٽيندو هجي. معنيٰ تنهنجي عزت ڪندو هجي. عزت ڇا؟ جهڪي توسان ملندو هجي. ته معنيٰ اهو ڪتي وانگر پاچا پٽيندو هجي. اٺ ڏينهن رهڻو هجي ته هن جا لولا سٽڻا هجن، رامل جا گهر کي معنيٰ ائين لولا سٽڻا هجن. چريا مزمان نصيب واري وٽ ايندو هاڻي اهو هجي. مزمان هجي. ۽ مزمان اچي نه پوء لولي جي ڳالهه نه ڪندو هجي. ها اهو مزمان اچي ته پنهنجو روز پاڻ سان گڏ کڻي ايندو هجي. ها تون ڪير به هجي پوء منهنجو ڀاء هجي، پاڙي وارو هجي، قرب وارو هجي، محبت وارو هجي، ڪو ڪاڪو هجي، ڪو نانو هجي، ڪو در تي لڙي ايندو هجي نه، ڀلي ڪري آيا هجو، جي ڪري آيا هجو، راڌل جون اکون ٿڌيون. باقي جي رام ليلا ڪو ڊوڍو مرچ پچائڻو تنهنجي هجي، اکين ۾. ها پوء پچائڻو هجي، پوء هن کي به مهمان سمجهي پچائي کارائيندي هجي. تون ڪهڙو ٻاهرين ملڪ منهنجي لاء ڪمائڻ ويو هجين جو هاڻ آيو هجي تون اٺن مهينن کان پوء هاڻي اهو مزمان هجي. پوء ان کي به مون روز تنهنجو اهو ساڳو منهن ڏسندي هجان. پوء سدوري ٻڌندي هجي. مون ان کي چيو ته تون هيئن ڪري پاچو پٽيندو هجين. ڪير چوندو هجي؟ رامولي کي ان کي چوان راڻي کي. راڻي کي چوان ته ڇا چوندو؟ تون منهنجو پچين پاچو ۽. نه هاڻي معنيٰ اسان اهڙا رهيا هجون هاڻي تنهنجا رڳو پاچا پٽيندا هجون. ڳالهه کي ماڻهو ٻڌندو به ته هجي. هو هو پٽي پاچو، هيء پٽي کيسو. مون چيو باپو رامل جو باقي بچو ڇا هجي ۽ غريب باپو جو. ايندو هجي اهو ڇا پٽيندو هجي. اهو ته چوندو هجي ڀائي تان ڪنڊ ڪهڙي خالي هجي. هو ته ان لاء هجي اڃا ته انهي تي ڇپري ڪڏهن پوندي هجيس ته اتي مان رهي پوندو هجان. پوء اها مون پنهنجي باپو لاء ته جاء ڇڏي هجي. ان لاء نه. پوء؟ مون پنهنجي ايندڙ مستقبل جي تياريء لاء اها ڪنڊڙي ڇڏي هجي. ڪنڊڙي ايندڙ آ. مستقبل ۾. وڏو هاڻي هن جو مستقبل ٿيندو هجي ته ان ڪنڊڙيء ۾ هاڻ مستقبل ٺاهيندو هجي ها. معنيٰ حسين مستقبل ٺاهڻ وارو هجي. اهو حسين مستقبل جيڪو تنهنجو هجي نه ان کي لڪڻ هڻي ڀڃي ڀوري ڇڏيندي هجئين. تنهنجو ڪم اهو. اڃا راڌل ملڪ ۾ هجي. راڌل اڃا ملڪ ۾ هجي. هاڻي ملڪ ۾ اهو مزو نه هجي. هاڻي ملڪ ۾ ٻيا مسئلا هجن. ملڪ کي تون ڇڏيندو هج، مزو ماڻهو پنهنجو پاڻ تيار ڪندو هجي. سائين شاباس مان به چوان باقي هاڻي ملڪ کي ڇا ڪندو هجين. پوء اهو اهو مان به چوندو هجان هيڏي مزو نه هجي ته وري هيڏانهن مزو جيڪو هجي ماڻهو شروع ڪري پنهنجو. هل اهڙو لاٽون هجين تون. ائين اڳيان هڪ سوچ ته وڏا ٽهڪ ڏيندو هجي. اڳيان جي سوچ سٺي هجڻ کپي نه ماڻهو ائين چئبو آهي. سوچ تنهنجي اها ٿيڻ کپندي هجي ته پنهنجي راڌل جو هميشه جي لاء ساٿ ڏيندو هجان ۽ پنهنجي راڌل سان گڏ ڏک سک تڪليف سڀ گڏ ڪٽيندا هجون. وري هاڻي ٻي زناني جي ڳالهه ڪندي توکي شرم جي ذري نه ايندي هجي. تون گهر جي وڏڙي هجين هتي جيڪو هجي موڙي تي ويٺي هجي صبح سان هيئن گلن وارو ۽ موتين وارو وينجڻو هنيو ڏاڍي ٽيڪ ڏئي ويٺي هجي. ۽ لٺ منهنجي هٿ ۾ هجي پوء منهنجي مرضي منهنجي مرضي هجي پوء رامڻ تي وسندي هجي يا وري جيڪو هجي مستقبل تي وسندي هجي. خير هجي نه گيا اها لٺون سٺون کائي هاڻي وڏا ٿيا هجون. ها چئي انهي جي مون کي پرواهه نه هجي. هڪڙو باقي ها پرواهه وري اوهان جي هجي اسان کي ڇو ته اوهان کي گيت به ٻڌائڻو هجي. ها گيت لازمي هجي. ها. تو گيت کان سوا به معنيٰ سمجهه رامو راڌا جو پروگرام اڌورو هجي. ها اڌورو ڇا پر معنيٰ چوندا هجن ته چانهه هجي ته ڦڪي چانهه ڪهڙي ها ڪم وري جي. بسڪوٽ يا پاپو يا سموسو اهو به لازمي هجي. کنڊڙي کنڊڙي هجي پر کنڊ به هاڻي ٿوري ٿوري چانهه ۾ هجي ابا اهو هڪڙي ته مهانگي ٻيو وري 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 ماڻهو ايتري به چانهه نه پيئندو ۽ هجي. ٻيو اهي مٺاڻ تي وري بيماريون به ٿينديون هجن سونگر ٿي پيو هجي اڄڪلهه اهو ملڪ ۾ گهڻو. سو هاڻي وري هلندا هجون ڀلو گيت هجي مهراڻ اسٽوڊيو جي رڪارڊنگ هجي. ڪيل قول وعدا. وساري هليو وئي ڪيل قول وعدا وساري هليو وئي سو اهو اوهان ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا پر ها هجون. ها ان سان گڏو گڏ اهو جيڪو ڀلو گيت هجي ها. اهو اسان جو ڀلو هڪڙو دوست هجي. واه واه. ۽ ڀلو پروڊيوسر هجي. واه واه. ها هو به وڏو اداڪار هجي. نالو ڇا هجيس؟ ڀلا اڃا بيهندو. اڃا رڳو وڏو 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 وڏو. ها اهو هاڻي اهو ريڊيو تي جيڪو هجي ڊراما ڀرئي. ريڊيو ۾. پاڻ به ڊراما ڀرئي. ريڊيو ۾. ها ها. واه واه. ۽ پاڻ به وڏو ڊرامو هجئي. پاڻ وري ڊرامو اهو ڪيئن؟ اسان کان وڌيڪ وري ڊرامو ڪهڙو هجي؟ ماڻهو دنيا ۾ پيا هجن ئي. ڊرامو پاڻ وڏو هجي اهو. ڀريندو به هجي وري پاڻ ڊرامن ۾ ڪم ڪري ان جي ڪري. معنيٰ اداڪار هجي. پوء اها ڳالهه ڪندو هجي نه. ڊرامو هجي وڏو. وري ان سان گڏو گڏ وري هاڻي اهو ٿر ۾ جيڪو هجي مٺيء ۾ ايڏانهن ان پاسي به هجي وري ايڏانهن رڪارڊون ڪري ايڏانهن اهو ڊرامن ۾ انهن ۾ ريڊيو ۾. واه واه. هاڻي اسان ريڊيو ۾ اتي نظر ڪيئن ايندا هجون. ريڊيو ريڊيو ۾ نظر نه ايندو هجي ٻڌبو هجي ٻڌبو. اسين چئون ته ماڻهو ڏسندا هجن هاڻي تون وري چئين ٻڌ. ٻڌندو به هجي ريڊيو ۾ ڏسبو ڪيئن هجي انڌا. اڄڪلهه اهڙو تون منجهائي ڇڏيندو هجين. مان چوان اڄڪلهه اهڙو ريڊيو هجي جنهن ۾ مون کي ڏسندا هجن. چوندا هجن وڏي جدت اچي وئي هجي. او آواز مان ئي خبر پئجي ٿي وڃي او يار انهي جيڪو آواز اهو ريڊيو ۾ فلاڻي ڏينهن تي ٻڌو هجي اهو آواز ڪٿي هن رامڻ جو ته نه هجي. هائين. آوازن مان ماڻهو سمجهندا هجن ائين نه هجي ڪو منهنجو آواز ڪري وري پوء چوندو هجي مان راملو هجان چري هجي ڇا. ائين ڪونه ٿيندو هجي ڀلي کڻي ڪير ڪيتري به ڪندو هجي نه اصل اصل هجي. پر ريڊيو ۾ جي منهڙو نظر اچي ته معنيٰ واه واه ٿي ويندي هجي. منهن ريڊيو ۾. ڪيل قول واعدا. او وساري هليو وي ڪيل قول واعدا. او جڏڙي هلندي هجي هاڻي. هلندو هجي نه تون پو. او ڪيل قول واعدا. ڪهڙا اشارا ڪرين اهي تون. وساري هليو وي ڏئي پيار پهرا وساري هلو وي ڪيل. او منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان منهنجي هٿ جو رومال. منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان منهنجي هٿ جو رومال منهنجي هٿ جو رومال ساري او تنهنجي جوڳي رکجان. ٿي مان مرليون وڄايان ڳوليان پنهنجي رامڻ کي جوڳي ٿي مان مرليون وڄايان ڳوليان پنهنجي رامڻ اڌي سامهون بيٺو هجان. ڳوليان پنهنجي رامڻ کي او گو تو هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي اوئي پروگرام رام ڳائيندي راڌا ۾. هجي ڳائيندي هجي. ڪالهه هميشه جترا واهه گلو. ڇا هجي نڀاڳا. ڳائيندي هجي مان ائين لڪندو هجان. لڪندو هجين. ها جيئن فلمن ۾ وري ائين ڪري تون ڳائيندي هجين. هاڻي معنيٰ تون فلم بڻائيندو هجين. ڀلا هاڻي فلمون ڀرون ٻيو هاڻي ڪهڙا سياستدان هاڻي ٻاهر نڪرندو آهين فلم جهڙو منهن نه هجئي. ها؟ فلم ٺاهيندو هجين. پوء ان ۾ ڀلا هن گهنڊي جهڙو منهن. تنهنجو نالو اهو مون کنيو هجي ته يڪدم مڙس کڻي هيڏانهن ڀڳو هجي. ها. او لوڙهه منجهان لڙهندو اچي، هو تارن مان ترندو اچي. هاڻي هي ترندو ايندو هجي. نڀاڳا لوڙهه ٻوڙهه ۾ متان ويو هجين، هو متان پيٽ ايڏو وڏو هجي ته هيئن وڃي ترو نه وٺندو هجين. ها الائي جو اسان اهڙا تارو هجون جو هڪڙي هٿ تي درياهه جي هن پاسي. خبر هجي مون کي جيڪو تارون هجي اڳي واري هو درياهه تي جيڪو هجي مون سونٽيء سان ڪپڙا سٽيندي هجان. اتي جو رامڻ ڪريو هجي ته دانهون هجن دانهون. اهو دعا ڪندو هجي مون کي ۽ منهنجي ساهيڙين کي جنهن توکي درياهه مان ٻاهر ڪڍيو هجي. هڪڙي ٻانهن هتي هڪڙي هتي درياهه پار. اهڙو لاٽون هجين. او مان دلي تي هن پار دلي تي هن پار انڌي. پوء تون ڪهڙي سهڻي هجين جو دلي جي هن پار ويندو هجين. اسان پاڻ مرد پٽڪو ٻڌڻ سڀ سامان مٿي سان دلي تي هٿ هن پار. واه واه. اڃا ته مان اهو مينهن جي پس ۾ هٿ وجهي پوء وڃي هتي پهتس. ذري گهٽ سمنڊ جي ويجهو پڳو هجان، وري نڪري پٽڪو ٻڌي ٻاهران وري هينئن اچي هتي هليا آيس. مينهن ويچاري به دانهون ڪيون هجن، دانهون ته اها ڪهڙي بلا منهنجي پڇ ۾ هجي. ان ۾ پڇ ۾ ٻيو ڪهڙي ڇا هجي نڀاڳا، تون جو وزن ڏسندو هجي، پاڻ کي ڏسندو ته هجي. ڇو؟ هاڻي ته نڀاڳو هلي ئي نه سگهندو هجي، رڳو هلي ٿورو. نه نه ائين ڪيئن هجي اسان خبر هجي مون کي تنهنجي وڏو تارون هجي. ترندا هجون هينئر درياهه ۾ هينئر ترڻ جي اهڙي مند هجي جو وهه واهه لڳي پئي هجي. پوء هلندو هجي ته ڀلا ٻئي پاسي ڏي نه هلندو هجي ڀلا درياهه جو ته سير ڪندا هجون. ڇو ڀلا هاڻي ٻئي پاسي معنيٰ هٿ کنيو هجي ته ڪاڏي به نه هلي پڇاڙي اهو دراهه تي به وٺي نه هلندو جو هجي. هلندو هجي ته پوء هاڻي ڇا ڪندي تون هجان. به هو فقيراڻي هجي ها جيڪو هجي ئي سو ڏي بس رڳو. پر ڏيندو هجي. ها معاف نه ڪرائيندو هجي سو تو ها واري ڏيندو ڪار هجي. اي سائين توکي اهو هيستائين گهر جي هن ڪنڊ تائين وٺي هلندو هجي ٻيو اڃا ڇا کپندو. هن ڪنڊ تي؟ پوء؟ پوء ڪهڙو راڌل جون ٽنگون ڀڳل هجن، ڪهڙو نور کان ويٺل هجي جو هن ڪنڊ تي هاڻي تون مون کي هٿ کان وٺي پوء ڏيکاريندو هجين. معنيٰ سمجهه ته وٺي توکي گهمايو ڦيرايو هجي جڏڙي توکي هاڻي تون ڪنهن به ڳالهه تو ۾ ۾ به اها نه هجي. ڪهڙي؟ ته پنهنجي جنانيء کي ماڻهو ڪيئن خوش رکندو هجي. ڏسندو ته هجي وڃي پارڪ اهي باغ باغيچا ماين سان مردن سان ڀريا پيا هجن، ماڻهو پنهنجي جنانين کي گهمائيندا هجن، هي رڳو بس 24 ڪلاڪ هتي ئي بس اهو رٻندو هجي. اهي وري جنانيون ڀليون هجن، تون اتي هلي ماڻهن جي اڳيان واڪا ڪندا آهيو هجي، پوء وري چوندا هجن ته. نه نه گهمائڻ وٺي ويو جو اتي واڪو ڪيو هجي مون. پوء چوندا هجن مائي ڏسندا هيو راملي جو ڪيئن معنيٰ اهو حال ڪندي هجي ويچاري کي ثابت ها هجي. باقي ماڻهن کي ته خبر ئي نه هجي ته رامڻ جي ڪهڙي حالت ٿيندي هجي. گهر ۾ ڀلا. سڄو الڪو ملڪ ڏسندو هجني دوربنيون سامهون هجني دوربنيون. اهو گهر جو گهر ۾ هجي نه خير هجي پر ٻاهر ماڻهو جي ها اها ڳالهه وري ڳوٺ کان ٻاهر نه ويندي هجي. ڳوٺ کان ٻاهر ماڻهو کي خبر هجي ته هاڻي راملو ڪسيو هجي هن کي. هاڻي راملو نه ڪيو ڏاڍو ٿي ويو هجي. هاڻي اهو اهو جيڪو هاڻي ڳالهائڻو هجي. صحيح ته چوندي هجان. ڏاڍو ٿي ويو هجي نه هاڻي. وات ۾ ڪوئلا وجهندو هجين جنانيء جا جيڪي هجن طعنا مهڻا هاڻي بس پڪو ٿي ويو هجي. ڪاوڙ ملال طعنا هو تڪرار ايندي ويندي. ڪاوڙ ملال طعنا تڪرار ايندي ويندي. ايڏا نه ڏي آزار مون کي ايندي ويندي. دماغ تنهنجو ريڊو مٿي هجي صفا. ڪاوڙ ملال طعنا هو تڪرار ايندي ويندي. ٻجهي ڪٿان بند ٿيندي هجي ها. ايڏا نه ڏي آزار مون کي ايندي ويندي. وڏو توکي آزار ڏنو هجي مون. هاء هاء ڪهڙا ته ڪلام هاء هاء واه جو ڪلام واه ڏاڏاهي صاحب واه هو زهر کي به جم جم ڪري پي ڏٺوسين هو زهر کي به زم زم ڪري پي ڏٺوسين. مرڻ کان اڳي مري به ڏٺوسين هو زهر کي زم زم ڪري به ڏٺوسين. کٽائيندي هجي ميڊم ساهه نه ويندو هجئي هليو معنيٰ اهو هي سڄو تنهنجو هي ڀرجي آيو هجئي ڳاٽ. ڇا ڀرجي. اهو اهو ڪلام کي ڳائيندي ڳائيندي. ڇا ڀرجي آيو هجي. مون چيو ميڊم اهو خالي ڳالهه ڪري بنا ڪندي هجي سو پڄاڻي. نه نه ائين پڄاڻي ڪانه ٿيندي هجي. او دک جي نه پڄاڻي آ. هر شخص ڪهاڻي آ. پوء. بيهندي هجي هاڻي اهو ڪلام نئين ترتيب ۾ آيو هجي. تون ڳائيندو هجي. او دک جي نه پڄاڻي آ. راملو وڏي ڪهاڻي آ. هن ته لکبي هجي هاڻ ڪهاڻي پوء ڪتاب ٺهي پوء الڪو ملڪو اهو ڪتاب هلي. اڙي هي ڇا ٿيو هجي. هاڻي بس هاڻي بس گوليٽا بس. کڙي جيڪو هجي هو ڇا تي خوشي ٿي هجي ايڏي ڇهين مهيني کان چڱڙي ڳالهه ڪئي هجي کليو هجان نه ته به نه کلندو هجان ڇا؟ ڪهڙي چڱي ڳالهه ڪئي هجي ڪهڙي ڳالهه ڪئي هجي الائي ڪهڙي ڪئي هجي پوء باقي ڪه الائي منهنجو تو ڳالهه ڪا سٺي ڪئي هجي مان وري اهو ڪلام جو چڪر منهنجو توکي پاڻ کي ياد نه هجي ڪهڙي ڳالهه ٿي هجي مون سمجهيو چيو هجي ته واهه راملا واهه واهه جو ڳايو هجي ان جي ڪري کلندو هجان ته هاڻي چري منهنجي ڳائڻ تي به صفا جيڪو هجي نه سو داد ۾ چري لڳي پئي هجي. هل، ڇا ٿيو هجي؟ سدوري واڻ وٽيندي هجي. واڻ مان ٻڌندي هجان تنهنجون ڳالهيون. هاء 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 هاء. او منهنجون ڳالهيون سانڍي رکندي هجي، رڳو ٻڌندي نه هجي. ها، سانڍي تڏهن ته اهو رکو هجي، مون چي هن ۾ اينديون هجن. ڳنڍ ٻڌي رکندي هجان، پوء اهي وقت تي وري مون کي ڪم اينديون هجن. ها نه؟ واه واه وڏيون ڳالهيون ڪندو هجي. واه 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 اڄ ته معنيٰ ڳالهه اهڙي ڪرين معنيٰ هين گهور ڪرين ڳالهين تي گهور. ڪهڙي ڳالهه ڪئي هجي. اهو هاڻي معنيٰ هين ڪري ويٺي وٽيندي هجي مان چيو اهو ته انڌي شادي کان پريان اهو وٽيندي هجان ته ڪڏهن تون بند ٿيندو هجين. ها ها اهو انتظار. هاڻي اهو ڪڏهن بند ٿيندو هجي. نه نه ائين ڪيئن هجي. اهو انتظار هجي. چري هجي يا توکي ڳالهائڻ ڏانهن ڪونه ايندو هجي انهي ڪري چوندو هجين ته صحيح وقت تي صحيح ڳالهائيندي هجين. اهو مون کي اڃا ڳالهائڻ ڏانهن نه ايندو هجي. ڪونه آيو هجي نه ائين ٿوري ڳالهائڻو هجي. نه پوء ڪيئن هجي. تون چوندين اهو راملا تنهنجو ڪلام اڄ ڪلهه مڙئي اسان جي روح تي معنيٰ اثر وڌيڪ ڪندو هجي. ائين ڪندي راملا تنهنجو ڪلام اڄ ڪلهه. تنهنجو ڪلام منهنجي روح کي اثر ڪندو هجي. هو روح کي ول جيان وڪوڙيو ٿئي. ها اها وڏي ڳالهه ڏکي هجي. ڇا ته جيء سان جيء جوڙو ٿئي. ها اها ڳالهه اها لڳي هجي. روح کي ول جيان وڪوڙو ٿئي. ها اها ڳالهه لڳي هجي. ڇا سمجهين چري هاڻي ته اسان کي ائين. تو روح جو به جيڪو معنيٰ اهو ناتو هجي نه وڏو ڏکو هجي. پوء ول ول جيان واقعي ۾ به ائين ماڻهو وڪوڙجي ويندو هجي. پوء ڀٽائي سائين چئي ته ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون. هاء هاء اهو ان جي ڪري معنيٰ پور پوندا هجن. راملي کي زماني جا سور، گهر جا سور وري مٿان پور. گهر جي ڳالهه نه ڪندو هجي. گهر جي ڳالهه نه ڪندو هجي. سور ته سورن جهڙا پر پور به اسان جا دوست ٿي پيا هجن. ها اها اها ڳالهه هجي. اها هجن ها ڀٽائي سائين چئي ته ڳالهيون پيٽ ورن ۾ وڌي وڻ ٿيون. ها ها. پر سين مون نه ڪيون. واه واه. سڄڻ گوشي نه گڏيا. هاڻي ماڻهو ڪنهن سان ويٺو ڳالهه ڪري. واه واه رامڻ واه واه مٽ ڀڃي سڏا هجنئي. ها هجن ڪٿي جو ڀڃندو هجان ٿي. ڀڃي ته پيا هجن اڳ ئي. تو ڀڃي ڇڏيا هجن ٻيو. هاڻي هڪڙو باقي پيو هجي اندر هنڌن جي اهو جيڪو مٿان. ها ها ان ۾ اويل اصل اهو به اسان کي پيتيء وانگي ڪم جي ڪم مڙئي ڍڪ ته پيئندا هجون نه. مڙئي بسڪوٽ رکندا هجون سو ڪم لاء اسان وري اهو پتاسا. اڙي بسڪوٽ وري اهو ڀڳل ڪولر جيڪو پيو هجي نه انهي ۾ هجن اها اسان جي فريج هجي فريج. سو به هاڻي فقير وانگي وٺندا هجن اجازت ڙي. ها سو اڄ ڪا ڪمي ڪوتاهي اسان کان ٿي وئي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر ۽ آچر صبح جو ڏهين کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا ابا چوندا هجو نه کليو ڳالهايو معاف ڪندا هجو بس چوندا هجو ابا انسان هجون پوء ڪنهن مهل وات مان ڪنهن جي لاء ڪهڙي ڳالهه. جو حال هجي سو پيس پريان نال هجي ها قبول پوندو هجي اسان اهي فقير ماڻهو هجون. سو ڀٽائي سائين چيو هجي ته محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو تنهن جي ويڙهي پاڻ ايندو هجي بادشاهه سو محبت جيڪا هجي اها معنيٰ اوهان کي لازمي رکڻ کپندي هجي درگذر ڪندا هجو نوڙت ڪندا هجو عاجزي ڪندا هجو پر اهي اهي هڪ ٻئي کان پلاند نه وٺندا هجو هڪ ٻئي کي معاف ڪري ڇڏيندا هجو معاف ڪرڻ ڀلو هجي بدلو نه وٺندا هجو اهو مالڪ هجي بي پرواهه معاف ڪرڻ وارو اهو هجي چوندا هجو ته اسان معاف ڪري ڇڏيو. ڪيڏو به ماڻهو غلطين وارو، خطا وارو هجي پر هو مالڪ ته اهو هجي جيڪو هڪ لهجي ۾ هر درد، ڏک، تڪليفون سڀ معاف ڪري تڏهن ڇڏيندو ڀٽائي هجي. چئي ته ابا ڍڪين ڍڪڻ هار ڏيئي پاند پناهه جو. واهه هاء هاء سوڀا ويندي ويندي خوبصورت گيت هجي اوهان جي نظر هجي اسان کي ڏيندا هجو اجازت ڌڻي جاڏي پير نگهبان هجي هجي. تاڏي خير هجي. ڌڻي اوهان جو نگهبان هجي. حق موجود. حق موجود سدا موجود جيئي لطيف جيئي لطيف جي ٻولي جاڏي پير تاڏي خير. هائو.